نئين سال جي شروعات سڀ کان پهريان ۽ آخر ۾ ڪٿي ٿيندي؟ پاڪستان ۾ نئون سال 2024 شروع ٿيڻ کان 9 ڪلاڪ اڳي ئي دنيا ۾ نئون سال شروع ٿي ويو آهي ۽ سڀ کان پهريان پئسفڪ سمنڊ جي ڏوراهن ٻيٽن ۾ نئون سال شروع ٿي ويو آهي. پاڪستان ۾ نئين سال جي شروعات 31 ڊسمبر جي رات جو 11 لڳي 59 منٽ 59 سيڪنڊن کان پوء ٿيندي آهي. پر دنيا جي مختلف ملڪن ۾ نئون سال 9 ڪلاڪ اڳي ئي شروع ٿي ويو آهي. دنيا ۾ سڀ کان پهريان 2024 جي شروعات پئسفڪ سمنڊ جي ٻيٽ ٽونگا ۽ ڪيريباتي ۾ ٿيندي آهي. اتي پاڪستان کان 9 ڪلاڪ اڳ نئون سال شروع ٿي ويندو آهي. ان ننڍي ٻيٽ ۾ پاڪستاني وقت موجب منجهند جو 3:30 وڳي کان پوء نئون سال شروع ٿي ويندو آهي. ان ٻيٽ ۾ گهڻي انساني آبادي نه آهي، ان ڪري اتي نئين سال جي شروعات ايتري اهميت نٿي رکي. ٽونگا ۽ ڪيريباتي کان پوء نئين سال جي شروعات نيوزيلينڊ جي سڀ کان وڏي شهر آڪلينڊ ۾ ٿيندي آهي، جيڪا پاڪستاني وقت موجب شام جو 4 وڳي کان پوء ٿيندي آهي، يعني جڏهن پاڪستان ۾ 31 ڊسمبر جي شام هوندي آهي، انهيء وقت نيوزيلينڊ ۾ نئون سال شروع ٿي ويندو آهي. نيوزيلينڊ دنيا جو اهو پهريون وڏو ۽ مشهور ملڪ، جڏهن ته آڪلينڊ اهو پهريون شهر آهي، جتي نئين سال جي شروعات سڀ کان پهريان ٿيندي آهي. نيوزيلينڊ کان پوء نئين سال جي شروعات روس جي ڏوراهن ٻيٽن ۾ ٿيندي آهي، جتي پاڪستاني وقت موجب 31 ڊسمبر جي شام جو 5 وڳي کان پوء نئون سال شروع ٿي ويندو آهي. هڪ ويب سائيٽ موجب نيوزيلينڊ ۽ روس کان پوء نئين سال جي شروعات آسٽريليا ۾ ٿيندي آهي، جتي پاڪستان جي شام جو 6 وڳي کان رات جو 8 وڳي تائين نئين سال جي شروعات آسٽريليا جي ڏوراهن ٻيٽن ۾ ٿيندي رهندي آهي. آسٽريليا کان پوء نئين سال جي شروعات جاپان ۾ ٿيندي آهي، جنهن کان پوء ڏکڻ ڪوريا سميت ويجهن ملڪن ۾ به نئون سال شروع ٿي ويندو آهي. جاپان، اتر ڪوريا، فلپائن، چين، انڊونيشيا، ٿائيلينڊ، ميانمار، بنگلاديش، نيپال، سريلنڪا ۽ ڀارت کان پوء پاڪستان ۾ نئون سال شروع ٿي ويندو آهي. ۽ هاڻي ذڪر ڪنداسين سڀ کان آخر ۾ نئون سال ڪٿي شروع ٿيندو آهي. نئين سال جي شروعات جي 25 ڪلاڪن کان پوء آمريڪي ٻيٽ سمووا ۾ نئون سال شروع ٿي ويندو آهي، جنهن جي 1 ڪلاڪ کان پوء بيڪر آئلينڊ دنيا جو اهو آخري هنڌ هوندو، جتي 2024 جي شروعات ٿيندي، پر اتي آبادي نه آهي، تنهن ڪري اتي نئين سال جي آجيان ڪندڙ ڪو به نه هوندو. سمووا کان ڪجهه ڪلاڪ اڳ آمريڪا جي مختلف رياستن ۾ به نئين سال جي شروعات ٿي ويندي آهي ۽ ايشيا جي گهڻن ملڪن ۾ نئين سال جي شروعات کان پوء يورپ ۽ آفريڪا ۾ ترتيبوار نئون سال شروع ٿيندو آهي.